وعلیکم السلام۔ تہاݙا ناں کیا جی؟ قمر فاروق جی۔ قمر فاروق۔ کیڑھا کم کریندے؟ میں جی منشی والا کرینداں۔ اچھا، منشی والا کریندے ہو۔ جی ہاں۔ اچھا، اے انے دی ماں مر ڳئی تے گنگا اونوں کیویں ݙسیسی؟ انے دی ماں مر ونڄے تاں گنگا اونوں کیویں ݙسیسی؟ ہاں۔ گنگا اونوں اشارہ ہی ݙسیسی۔ کیویں اشارہ ݙسیسی؟ بھائی، آ او کر کے بھائی اماں مر ڳئی ہے۔ اچھا، او جو انا ہے؟ انے دی ماں مری ہے نا، ہاں، تے گنگے ݙسݨا ہے۔ ہاں، گنگے ݙسݨا ہے۔ انے دی تاں ماں مر ڳئی، ہاں۔ تے گنگے ݙسیسی، اونوں اشارہ ہی ݙسیسی۔ اے گنگا، انا جو ݙیکھ ہی نہیں سڳدا۔ انا تاں نہیں ݙیکھ سڳدا، انے دی ماں مر ڳئی تے گنگے کولوں تیں پچھا بھائی گنگا توں کیویں کریسیں؟ ہاں۔ ݙسیسیں بھائی ماں تیݙی کیویں موئی ہے یا کیں وعدہ گھٹ ہے، ایہ ڳالھ سمجھاوݨا۔ تے گنگا اونوں اشارہ ہی ݙسیسی انے نوں۔ جیلے او جو گنگا انا نہیں ݙیکھ سڳدا۔ انا نہیں ݙیکھ سڳدا تاں انے نوں کو نپ کے اس یار کو پروٹوکول ݙیسی۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک ہے۔ اچھا تے اے ݙسا، ہاں۔ بھئی جیڑھا جسم ایسا کیڑھا ہے جیڑھے تے پسینہ نہیں آندا؟ پسینہ نہیں آندا؟ ہاں، جسم دا کیڑھا حصہ ہے جیڑھے تے پسینہ نہیں آندا؟ اس ڳالھ دے بارے تے ریسرچ کرݨا پوسی۔ سرچ کر نا ذہن نال۔ سوچݨ the time کونی، اے کم اوکھا کونی۔ سوچݨ دا ٹائم جو اس یار میں تے ان پڑھ، ایسا سوال سٹ گھتا ہے جو میں کوئی چار جماعتاں پڑھا ہویا ہواں تے میں ہݨ 2 منٹ لاوݨے ہن کہ ہݨ میں تاں سوچاں اس یار ہور سنگ تے ݙو ݙیہاڑے سوچیندا رہواں تے مینوں اے پتہ نہ لڳسی۔ اچھا، کتنے پڑھا ہوئے؟ میں پڑھا ہویا ہواں تے کہ دفتر ہی نہ بیٹھا ہواں۔ تیری تعلیم کتنی؟ تعلیم چھڑا ایہو کجھ نہ لکھ سڳدا اپݨا۔ جوڑ نال بورڈ پڑھ گھندا بھئی فلاݨا شہر۔ اچھا۔ ہاں۔ ٻیا کجھ نہیں کر سڳدا؟ باقی کجھ ہی کونا سنگ کر سڳدا تے حساب کتاب ہی دھاڳے تے رکھی۔ اچھا۔ ہاں۔ سکول ٻاہروں بند کہ اندر ونڄ؟ نہیں، سکول جیلے میں ویندا ہاں نا، ہاں۔ تاں استاد میں اݙوں کھپا نہیں ہوندا اعجاز فین والا۔ ہاں۔ اس وچ میں بستہ کڈھ کے ٻاہر بھکا ݙیناں تے گھر ول آنا۔ اچھا۔ ہک ݙیہاڑ میں پیریڈ توں کوئی موقع نہیں لڳا تے میں بیٹھا ہمی تے استاد بچیاں توں پچھدا پیا کہ اے سٹوڈنٹ نواں ہے۔ ہاں۔ بڑا حرامی ہو بیٹا۔ نہیں، انہاں آکھیا جی اے پیریڈ جیڑھا انگلش والا ہے نا، اے دے واسطے روگ نہیں، اے اس تے پڑھدا کونا۔ نکل کے لڳا۔ نکل کے لڳا میں۔ چلو سکول اساں اس وجہ توں نہیں پڑھ سڳدے جی۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں کیا جی؟ سہیل حسن۔ سہیل حسن۔ اچھا، ساݙا سوال ہے بھئی، انے دی ماں مر ڳئی تے گنگا کیویں ݙسیسی؟ اس نوں لمبا پا ݙیسی تے ݙسیسی بھئی تیری ماں مر ڳئی۔ لمبا کیویں پا ݙیسی؟ لٹا ݙیسی لمبا۔ اچھا، لٹا ݙیسی لمبا۔ اس نوں تے ہتھ لویسی بھئی تیری ماں مر ڳئی۔ اچھا۔ ہاں۔ انا تے ݙیکھ نہیں سڳدا۔ انا ݙیکھ نہیں سڳدا، ݙسیسی ٹول ٹول کے بھئی، اے ستی پئی تے موئی پئی۔ اڳے سامݨے دی، اڳے بھئی سامݨے دی، ہݨ کم سامݨے دی۔ توں اسی اڳے منہ تے ہتھ ݙے کے بند کر کے ݙسیسی۔ اچھا۔ ہاں۔ نہیں تو اڳے سمجھی ہوتا ہے۔ ہاں، تے سمجھی آئی نا کہ تے اڳے منہ تے ہتھ ݙے کے بند کر کے ݙسیسی، ساہ بند کریسی بھائی، انے دا۔ بھائی یار مر ڳئی۔ اچھا۔ اچھا، تے جسم دا کیڑھا حصہ جتھے پنگھوڑ نہیں آندا؟ مطلب پسینہ نہیں آندا؟ پسینہ نہیں آندا؟ ہاں۔ زبان تے نہیں آندا پسینہ یار۔ زبان تے نہیں آندا؟ ہاں جی۔ زبان تے پسینہ نہیں آندا؟ ہاں، سنی راندی نے پسینہ نہیں آندا۔ نہیں، نہیں، او جاہ تے نہیں۔ ٻئی تے جاہ ای کونی تے پسینہ نہ آوے۔ ہاں، ٻئی اوہی جاہ ای۔ ٻئی کونی جاہ جی۔ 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 کونی فی الحال تو میرے نظر تک۔ اچھا۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے، مہربانی۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں تو سلام ݙے تے کیتا ہے۔ اچھا، وعلیکم السلام۔ اچھا۔ جی۔ اچھا، اے ڳالھ اے بھئی نا، تہاݙے ہک سوال کرساں، ٹھیک ہے، جواب ݙیوݨا، ٹھیک ہے نا؟ جی، جی۔ ٹھیک ہے۔ ہاں، بس۔ گنگے دی ماں مر ڳئی نا، انے دی ماں مر ڳئی، گنگا کیویں ݙسیسی؟ گنگا اس نوں اپݨے ہتھاں نال ݙسیسی بھئی اماں تیری مر ڳئی۔ او جو ݙیکھ ہی نہیں سڳدا۔ بس۔ انے دی ماں مر ڳئی۔ انے دی ماں مر ڳئی۔ تے گنگا کیویں ݙسیسی؟ ہاں۔ اے تو ہݨ میرا پتر سانوں نہیں پتہ لڳدا، گنگا کیویں ݙسیسی؟ ہاں۔ تساں کیویں ݙسیسو بھائی؟ سانوں تاں معلومات ہی نہیں آندی، کوئی حال تے موئی کہیں مریا تے انے دی ماں مریا تے گنگا ݙسݨ لڳا یا ساݙے کوں تاں پتہ لڳیا۔ اچھا۔ نہیں تو تمہیں پتہ کائنی؟ نہیں، نہیں۔ چٹیاں ݙاڑھی دھپ تے کیتی نہیں؟ نہیں، نہیں، دھپ تے کیتی۔ اس نوں ساݙے کول گزرا ہی نہ آیا۔ اس نوں او ماں ݙسی تے اے ٻیا تو کوئی نہیں ݙس سڳدا۔ کوئی کوئی نہیں پچھوں نہ۔ او کہے کوئی کوئی۔ ہاں، کوئی کوئی نہیں۔ تے بس او مخلوق گوانڈھی ݙسے۔ گوانڈھی کوئی نہیں، لوک تے رہندے اکا۔ اکا لوک تے رہندے، ہݨ اے تو بات اے سارا کوڑ ہے۔ اے سارا کوڑ ہے۔ نہیں، کوڑ نہیں، اے تو سچ۔ سچ ہے۔ بھائی، انے دی ماں مر ڳئی ہے تے گنگا اوہدا بھرا ہے، او کیویں ݙسے کہ اپݨے بھرا نوں بھائی اماں مر ڳئی ہے۔ جنگل چ رہندے، جنگل کیوں شہر چ رہندے؟ اچھا، اوہی ڳالھ ہے۔ او کوئی اپݨے اشاراں دے اتے ݙساوے تے ہے۔ او انا ہے بات۔ انا جو ہے، انا تاں ݙسا، انا تاں روٹی تے لیا سی، چپ ہوسی اڳوں۔ ہیں؟ روٹی تے لیا سی، اڳوں چپ ہوسی۔ ہاں۔ نہیں تو انے دی ماں ماری، گنگا کیویں ݙسیسی؟ اے حاجی دلیل نہ جانے نا۔ اچھا، اے ݙساؤ بھائی نا، جسم دا کیڑھا حصہ جتھے پنگھوڑ نہیں آندا؟ جسم دا کیڑھا حصہ ہے جتھے پنگھر نہیں آندا؟ ہاں۔ اے کناں دے اتے کونی آندا۔ نہیں، کن نہیں۔ ہاں۔ کن نہیں، کجھ ہور ہے۔ بس یہ ہے۔ چلو اڑے۔ کن تاں ہر جا تے پنگھر آندے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ رونق لائی ہے۔ توں یار ڳالھ سݨ، ڳالھ سݨ نا۔ پتہ نہیں کیڑھی جا تے نہیں آندا۔ اساں تاں جیڑھے منظور کم کریندے تاں ہر جا تے پنگھر آ ویندے۔ ہاں، سردیاں چ کونی آندا۔ سردی چ کونی آندا؟ نہیں، نہیں، سردیاں چ کونی آندا۔ او جسم دا کوئی حصہ ہے جیڑھی جا تے پنگھر نہیں آندا؟ ہونٹاں تے اتھے پنگھر کونی آندا۔ نک دے اندروں کنوں کونی آندا۔ ٻیا تاں ہݨ کݙے آندا؟ ٻیا تاں سارے جسم تے جیڑھے ٻاہروں جسم اس سارے تے پنگھر آندے۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک ہے، مہربانی۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں کی جی؟ نوردین۔ نوردین، کیڑھا کم کریندے ہو؟ پکائی دا۔ پکائی دا؟ کیا شے پکا گھندے ہو؟ چاول، بھاڄی۔ اچھا۔ حلوہ۔ اچھا۔ انہاں چ ونڄا کیڑھی شے گھندے ہو؟ ونڄا، اروڑی۔ اچھا، روڑی، روڑی ونڄا گھندے ہو۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اچھا، اے ݙس بھئی، انے دی ماں مر ڳئی تے گونگا کنجے ݙسیسی اس نوں؟ ہاں۔ بیلی اتنے پچھوراں دا من پتہ کوئی آ۔ نہیں، کوئی ݙسا۔ نہیں، نہیں، ڳالھ تاں ݙسݨی ہے نا۔ ہاں، ہاں۔ او جو ویڈیو نہ بݨا۔ ویڈیو بݨا، ݙسا۔ ݙس۔ انے دی ماں مر ڳئی تے گونگا کنجے ݙسیسی؟ ہاں۔ انے دی ماں مر ڳئی تے گونگا کنجے؟ چپ! ہاں۔ گونگے ݙسݨ۔ ونڄ رے، ونڄ۔ بھڄو چھوری، بھڄو۔ اللہ دے ہتھ کریسی باؤ، کتنی نہیں، نہیں۔ نہیں، نہیں، باجی، نہیں۔ ہتھ تو دے نہیں۔ کے؟ اے پتہ ہے اللہ دی ذات ہے۔ ہاں۔ یہ موبائل تے ویڈیو وہ جو انا ہے۔ او بڑا توں ہتھ چ نپ کے اے نکال۔ اے سی کرے۔ ہاں، ہاں۔ جو انا ہے۔ اے نکال، اے نکال۔ اکھی میں تاں نہ ݙے سڳدا۔ نہ۔ اچھا۔ توں ݙرا کیوں کھڑا؟ مہنگائی ہے تے آلو ہے۔ اچھا، مہنگائی تے آلو گھنݨے۔ اچھا، جسم دا کیڑھا حصہ جیڑھے تے پنگھر نہیں آندا؟ پنگھر تاں ہر جا تے آندے۔ او جا ہی نہیں آندا۔ پنگھر ہر جا تے آندے۔ ہر جا تے آندے۔ او جا ہی نہیں آندا۔ نہیں، ایہا جی جا تے کائی۔ پنگھر ہر جا تے آندے۔ ہر جا تے آندے۔ پکی ڳالھ ہے۔ او جا ہی۔